C'est la première fois que je viens au Liban. Quel beau pays. Maman, je suis harab. منذ شهر أيار بدأت المعارك في المدن اللبنانية الكبرى. Avec les musulmans, l'islam c'est avant tout. Et avant les Liban même. ومحسن خلاص مش نتحمل بقى هالحكي ونزلتكم الدنيا على الإسلام هالأحكام المسبقة. امبارح بالليل قاعدة كل الليل هي ونايمة. ندى فترة مونتيني. ندى ما خصك شو بقرا. Tu t'es mariée à quel âge? 17 ans. عم تحلمي. أنا مش للبيع. شو يعني؟ ماشي حياتي. دورتا تبع الشيخ مش أقل من 10,000 ليرة راح تكون. Tu sais, moi, je me suis mariée 3 fois. On a voyagé dans le monde entier. J'aimerais bien voyager, moi. شو عملت اليوم؟ أنت تركتينا اليوم. بتعرفي انك حبيبة قلبك، حبيبة عمري انت يا حياتي. نحن ما بدنا نعمل مثلك ليلى، بدنا نعيش حياتك. C'est l'histoire d'un amour éternel, les banales, qui emporte chaque jour.